خالق کائنات نے ارشاد فرمائے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ تہاݙے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے۔ میرا رب فرمیندا پئے، اگر بندہ کامیاب ہووݨ چاہندے تاں آوے ہیں فلسفے دے اتے، جئیں اللہ تہاکوں بݨائے، میکوں بݨائے، ایویں بیکار تاں نہیں بݨایا، کہیں مقصد واسطے بݨایا۔ اس فرمایا، الذی خلقک فسواک فعدلک۔ تیݙا اللہ او ہے جئیں تیکوں بݨائے تے برابر بݨائے۔ جتھاں تیݙے کن لڳدے ہن، اتھاں تیݙی اکھ نہیں لاتی، جتھاں تیݙی اکھ لڳݨی ہئی، اتھاں تیݙا کن نہیں لایا۔ ہر ہر شے متوازن بݨائی۔ جو تیݙا حصہ بݨدا ہا، او اپݨی شان دے مطابق جناب تیکوں عطا فرمائے۔ تیݙی مرضی نال نہیں بݨایا، اپݨی مرضی نال بݨائے۔ لہذا اللہ تعالیٰ کہیں کوں گورا رکھݨ چاہے، کہیں کوں کالا رکھݨ چاہے، کہیں کوں چھوٹا بݨاوے، وݙا بݨاوے، منہ نہیں بݨاوݨا کہ جناب اعلیٰ ݙیکھو جی میرا قد تھوڑا وݙا ہویا تاں کیا ہویا، ݙیکھو جی میرا قد جناب اعلیٰ تھوڑا جیہا چھوٹا ہویا تاں کیا ہویا۔ رب سوہݨے دی مرضی، جیویں چاہوے بݨاوے۔ فرمایا، الذی خلقک فسواک فعدلک فی ای صورۃ ما شاء رکبک۔ تہاکوں اوہا صورت ݙتی ہے جیڑھی چاہندا۔ یا اللہ ایویں بݨا تے چھوڑ ݙتی، جیندا دل کرے بھاویں شراباں پیوے، بھاویں بدکاری کرے، بھاویں ظلم کرے، بھاویں دھاڑل بݨ ونڄے، بھاویں کچے چا ونڄے، بندے تے اغوا کر کے پیسے منگے کروڑ کروڑ روپیہ۔ یا میرے مالک توں آزاد کر چھوڑی، کوئی پچھ گچھ کوئی نہیں۔ میرے رب نے فرمایا، فألہمہا فجورہا وتقواہا۔ اساں بندے وچ ݙو طاقتاں رکھین، ہک نیکی دی طاقت، ہک برائی دی طاقت۔ تیرا دل کرے حلال کما تے کمائی کوں وی عبادت بݨا، تے تیرا دل کرے حرام کما تے کمائی کوں آخرت واسطے عذاب بݨا۔ تیری مرضی ہے، توں جو کجھ کرݨا ہے توں آپ فیصلہ کر، لیکن ہک چیز یاد رکھیں، قد افلح من زکاہا وقد خاب من دساہا۔ کامیاب او سے جیڑھا اپݨے اندر کوں پاک کریسے، او ناکام ہوسے جیڑھا اپݨے اندر کوں پلید کریسے۔ اے میرے مولا، ݙس اندر پاک کیویں تھیسے؟ اللہ نے قرآن دے اندر جناب واضح حکم فرمایا، اندر پاک کرݨ دا طریقہ فرمایا، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ بچے سپیکر توں ذرا سائیڈ تے بیٹھا۔ تاجدار ختم نبوت، میرے خالق کائنات نے جناب اعلیٰ ساکوں ہک مقصد ݙے کے روانہ فرمایا۔ اور جناب سدا جوانی نہیں رہݨی، سدا بڑھاپا نہیں رہݨا، سدا زندگی وی نہیں رہݨی، ہر شے مک ونڄݨی ہے۔ تاجدار کوٹ مٹھن شریف خواجہ غلام فرید فرمیندے، بابا فرمیندے کہ ہیں جوانی تے، حکومت تے، طاقت تے ماݨ نہ کریں۔ یاد رکھ، ہک نہ ہک ݙینہہ سارا کجھ بدل ونڄݨا ہے۔ تے اساں مظلومیں کوں، لبیک آلیں کوں جو اپݨے ساتھیاں دیاں لاشاں تے شہادتاں تے قربانیاں ݙیکھ تے اگر کہیں ویلے پریشان تھیندن، یار کیا کتنی دیر تک مزید اے تکلیفاں مسلسل برداشت کرݨیاں پوسن؟ تے بابا فرمیندے، اداس نہ تھی، سدا حکومت تاں فرعون دی وی نہیں رہی، کݙہیں موسیٰ علیہ السلام دی واری وی آ ڳئی۔ خوش تھی فریدا شاد ول، ݙکھڑے کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، دریا نواں دے ہک بݨی۔ سدا ہکو دور تھوڑی رہݨا، ماحول بدل۔ ݙیکھو، کݙہیں بھٹو صاحب وی نہ سوچا ہوسے جو انہاں دی حکومت وی مکسے۔ کݙہیں محترمہ بے نظیر صاحبہ وی نہ سوچا ہوسے جو انہاں دی حکومت کݙہیں مکسے۔ ایویں زرداری صاحب وی نہیں سوچیندے پئے، ایویں میاں نواز شریف وی نہیں سوچیندا پیا، ایویں آرمی چیف وی نہیں سوچیندا پیا جو کݙہیں ہنیں دا دور وی مکݨے، جبکہ ہنیں کوں پتہ ہووݨا چاہیدا ہے سدا بادشاہی میرے رب دی۔ اچی بولو۔ سدا بادشاہی میرے رب دی۔ اے ساریاں حکومتاں عارضی۔ اے جتنا ظلم کل جیڑھے رینجر دے بدمعاشاں ظلم کیتے، جو رینجر دے ڈاکواں کمینگی کیتی ہے کراچی دے اندر، حضور دی عزت دے پہرے داراں تے سدھی گولی چلائی ہے۔ بندہ پچھے، اوئے مرے، تیرے چ اتنی ہمت ہے تے کچے دے 40 ڈاکو آ تے سنبھال گھن۔ جیڑھے سامھے سدھے فائر کرن، اتھاں کہندے، نہیں، ہم ڈائیلاگ سے بات کر رہے ہیں۔ جیڑھا باعزت آوے، خالی ہتھ آوے، اوندے واسطے سدھیاں بندوقاں کیتی کھڑن۔ او مثال مشہور ہے کہ جے کہیں بے وقوف کوں کہیں ہاکی کے فٹ بال اچ ٹیم وچ داخل کر ݙتا، اوں 11، 12 گول اپݨے پاسے کر چھوڑے۔ کہیں آکھیا، او نامرادا پرے مر، اوݙے گول کریندے، ݙوجھے پاسے، مخالف ٹیم والے پاسے، ایݙے اپݨے پاسے نہیں آویندے۔ آکھیا، اوݙے کرݨ نہیں ݙیندے، اڳوں بندے آ ویندے۔ جتھاں سامھے کوئی ہے بندوق آلا، اتھاں کن مریندن۔ جیویں لوسی کتا لبھدا نہیں نا وٹا چو تے، اتھاں لوسی کتے توں وی رینجر دی بری حالت۔ تے جیڑھی جا دے اتے حضور دے غلام کھڑے ہوسن، اے جناب چھتے کتے دی طرح پے ویسن۔ میں تہاکوں ݙسݨ چاہنداں، پتر، تساں کنوں پہلے وی ہک کمینہ آیا ہا، جینکوں پرویز مشرف اکھیندن۔ او کتا وی بڑے بڑے مکے لہرا تے اکھیندا، ہم تمہیں وہاں سے ہٹ کریں گے جہاں سے تمہیں پتہ بھی نہیں چلے گا۔ جیں ویلے موئے شکل ݙیکھݨ دے قابل کائنا ہئی۔ توں غور کر تے ݙیکھ، جیں کافریں دے آکھے تے لڳ تے محمد عربی دے غلام مارے، آخری ویلے شکل پچھاݨن دے قابل کائنا ہئی۔ تے ممتاز حسین قادری جیں حضور دی عزت تے پہرہ ݙتے، تریجھے ݙینہہ وی چہرہ چمکدا ہویا نظر آندا پیا۔ ممتاز حسین قادری۔ ممتاز حسین قادری۔ توجہ۔ ملک خلیل صاحب ہن جی ساݙے بانی۔ میری تقریر دے ملک خلیل صاحب ذمہ دار نہیں، تقریر دا مولوی فاروق الحسن خود ذمہ دار ہے۔ تسی سبحان اللہ آکھ سکدے ہو۔ بالکل، اے ساری سٹیٹمنٹ میری ذاتی ہے، میرے نال کہیں دا متفق ہووݨا ضروری نہیں۔ ہک چیز ذہن اچ رکھ گھنی جو اساکوں بابے ہک چیز سکھائی ہے، یزید بھاویں 1400 سال پراݨا ہووے، او وی لعنتی ہے، تے جیڑھا اڄ دے دور دا ہووے، او وی۔ اے سب توں وݙی منافقت ہے جو اپݨے علاقے دے یزید کوں جناب سلام دعا کر تے بݨا کے رکھی، تے پراݨے یزید تے لعنت چھکی آیا۔ ہر دور دے یزید تے لعنت، ہر دور دے یزید تے، ہر دور دے یزید تے۔ او رینجر دی شکل اچ ہووے گولی چلاوݨ آلا، او آئی جی سندھ دی شکل اچ ہووے، او سندھ حکومت دی شکل اچ ہووے، جو گستاخ رسولاں دی پشت پناہی دے وچ کھڑے تھی تے حضور دے غلاماں تے گولی چلاوݨ، ہر یزید تے لعنت بے شمار۔ اے کیڑھی ڳالھ تھی؟ اے ملک بݨے پاک نبی دے ناں تے، اے حرکت کرے پنجابی، سمجھ آندی پئی، اتھاں لیٹ اسلام پڄے۔ اے حرکت تھیوے سندھ دے اندر یار، جیڑھا باب الاسلام ہے۔ اے حرکت تھیوے ہوں دھرتی تے جیڑھی جتھاں پنجابیں توں پہلے اسلام پہنچے، جتھاں پٹھانیں توں پہلے اسلام پہنچے، جتھاں کشمیریاں توں پہلے اسلام پہنچے، ہوں جا دے اتے اے چیز کہیں صورت وی برداشت نہیں تھی سڳدی۔ اے حکومت تے ٻیٹھے ہوئے چند بدمعاش تاں کر سڳدن، لیکن شاہ لطیف بھٹائی دی سرزمین تے رہݨ آلے، بھرچونڈی شریف دی سرزمین تے رہݨ آلے، جناب اعلیٰ محمد عربی دے فقیر قمبر شریف دی سرزمین تے رہݨ آلے کݙہیں ایجھی بدمعاشی برداشت کر سڳدے؟ اساں کل وی حضور دے دین نال کھڑے ہاسے، اڄ وی حضور دے دین نال کھڑے۔ اور مردے دم تک رسول اللہ دے دین نال کھڑے تھیوݨا انشاءاللہ۔ پکی ڳالھ ہے؟ تاجدار ختم نبوت۔ باقی ہک چیز کنفرم ہے، کہیں بدمعاش نہیں رہݨا، کہیں ڈاکو نہیں رہݨا جناب، ہر ہک دا ہک وقت آوݨ آلا ہے، پر ہک چیز ہے جیں قیامت تک رہݨی ہے، او میرے رب دا ناں، اوندے حبیب دا ناں، اوندے دین دا ناں۔